رابطو دلدار سان دل جو سڌو رهجي اچي. رابطو دلدار سان دل جو سڌو رهجي اچي. تون ۽ مان جو درميان، تون ۽ مان جو درميان، ڇو فاصلو رهجي اچي. رابطو دلدار سان دل جو سڌو رهندو هجي. رابطو دلدار سان دل جو سڌو رهندو هجي. تون ۽ مان جو درميان، تون ۽ مان جو درميان، ڇو فاصلو رهندو هجي. رابطو دلدار سان دل جو سڌو ڪير ٿو هن کي چوي تون عورت آ ڪجهه وڌيڪ ڪير ٿو هن کي چوي ڪير ٿو هن کي چوي تون عورت آ ڪجهه وڌيڪ خوش هجي پنهنجي جڳهه تي خوش هجي پنهنجي جڳهه تي پر سچو رهندو هجي دلدار سان دل جو سڌو رهندو هجي تون ۽ مان جو درميان تون ۽ مان جو درميان جو فاصلو رهندو هجي رابطو دلدار سان دل جو سڌو شعر ٻڌي ابا شعر ٻڌي ابا مدهوش کي کڻ. فنا پنهنجي ڪرڻ هستي بقا ناهي ته ٻيو ڇا آهي فنا پنهنجي ڪرڻ هستي بقا ناهي ته ٻيو ڇا آهي اسان جي عشق جي هي انتها ناهي ته ٻيو ڇا آهي نه جهل ناصح ڀلي گذري حياتي بت پرستيء ۾ صنم جي ياد ڀي ياد خدا ناهي ته ٻيو ڇا آهي. ڪا ته نسبت آهي هن سان ڪو ته رشتو آ ڳنڍيل ڪا ته نسبت آهي هن سان ڪو ته رشتو آ ڳنڍيل ور نه مون کي هيترو ور نه مون کي هيترو ڇو آسرو رهندو اچي رابطو دلدار سان دل جو سڌو رهندو اچي تون ۽ مان جو درميان تون ۽ مان جو درميان ڇو فاصلو رهندو اچي رابطو دلدار سان دل جو وري به شعر اچي ڪو الا کر جيئن مڌي جن جي من ۾ الا کر جيئن مڌي جن جي من ۾ اسان ۽ پرين جون اميدون پسن تنهن پوء مرن سڙي انهي سور ۾. ها وري کير کرين جي به ڏئي ڇڏ نه ها ٽڪي ٽي وٺجن ڇا. هڪ کرن نه ٻه کرن هي سڄي خير کرين وڃي ڪنهن ولايت ۾ ٽڪي ٽي ڏجن سوداگر هجي ڪرڪڻو ته سوري ست ڏجن اڃا به انگل ڪري اٽل گهري ته نائي نو ڏجن اي اديون عبداللطيف چوي سڄي خير کرين ٻيلي گم ڪجي ڪنهن غار ۾. واه واه واه. غير جي موجودگيء ۾ آ ملي سگهبو نه مور غير جي موجودگيء ۾. آ ملي سگهبو نه مور غير جي موجودگيء ۾. آ ملي سگهبو نه مور ڀل ته ڪوئي ڇو نه ڪيڏو ڀل ته ڪوئي ڇو نه ڪيڏو ويجهڙو رهندو اچي رابطو دلدار سان دل جو سڌو رهندو اچي آرزو مدهوش جي لب تي اچي موٽي وڃي آرزو مدهوش جي وچ ۾ شعر مدهوش جو لازمي هجي. ابتدا عشق جي هڪ توکي ٻي مون کي خبر اي ڪيئن اسان جي دل لڳي هڪ توکي ٻي مون کي خبر جا به ٿي جيڪا به ٿي هڪ توکي ٻي مون کي خبر تو ڪئي توکي پوي هڪ توکي ٻي مون کي خبر هڪ ٻئي جي ساٿ جي هڪ توکي ٻي مون کي خبر اي سندم ديوانگي هڪ توکي ٻي مون کي خبر حال دل جو دلربا ڪنهن کي ٻڌايان تون ئي چئو ڳالهه هي ناهي ڪبي هڪ توکي ٻي مون کي خبر هن اڳيان يا هن اڳيان ڇا لاء وڃي واء واء ڪيان سور منهنجي جي سڄي هڪ توکي ٻي مون کي خبر سر مٿان گذري قيامت وئي تڏهن به ڳالهه ڪا وائکي مون کان نه ٿي هڪ توکي ٻي مون کي خبر تون جدا مون کان ۽ مان توکان ٻنهي جي هجر ۾ ڪيئن پئي گذري زندگي هڪ توکي ٻي مون کي خبر وقت جي سمجهي روش کي پنهنجي دل کي هيئن چيم ماٺ ڪري دل چري هڪ توکي ٻي مون کي خبر ڪن چيو مدهوش آهي ڪن چيو آهي چريو اي ڳالهه ڪيئن آهي صحيح هڪ توکي ٻي مون کي خبر آرزو مدهوش جي لب تي اچي موٽي وڃي آرزو مدهوش جي لب تي اچي موٽي وڃي آرزو مدهوش جي لب تي اچي موٽي وڃي حسرت اظهار جو حسرت اظهار جو سارو مزو رهندو اچي به تو دلدار سان دل جو سڌو رهندو اچي تون ۽ مان جو درميان تون ۽ مان جو درميان جو فاصلو رهندو اچي به تو دلدار سان دل جو سڌو رهندو اچي رب تو دلدار سان دل جو سڌو رهندو. واه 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 دا سائين بھي واه مهرباني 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 باقي آخري هوني ہے واه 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 بس مست اٿس ها ايمانداري سان ڳائي نه چوٽي زور ڏي ها گنج گنج دي گنج دي بسم الله بسم الله رو نه ٿو ڄاڻ وڃون ڪيڏانهن رو ٿيندو پيٽ ڪنهن جو آ ڀريو ڪنهن پيار مان قرب ڏيندو وڃ وڌ بکيا ٿيندا وڃ. الله الله. واه واه واه. يار يڪو به ڀري يار. ها ڪجهه ته ٻڌاء نه. پاڻ گڏجي اڄ ڳايو آ. يار سنڌ جي ڪر سونهن جي ڪر. واه. سنڌ جي ڪر سونهن جي ڪر دلبريء جي ڳالهه ڪر دل تي ڏاڍو بار آهي ڪا خوشيء جي ڳالهه ڪر. بس هاڻ کوڙ ڏيو وڌيڪ ڪونه ٿا ڪيون. جي سائين جي سائين.